ھۆرمەتلىك ۋەتەنداشلار، تۆۋەندە ئەمدى گاۋ ۋېنگۇيدىن ئاڭلايسىلەر. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. گاۋ ۋېنگۇينىڭ تور فىلىمى. ۋۇخەن P4 تەجرىبىخانىسى بىلەن پەندىلار ساندۇقىنىڭ سىرلىق مۇناسىۋىتى بارمۇ؟ پەندىلار ساندۇقىنىڭ تەرجىمىسىنى تاپالمىدىم، كەچۈرۈڭلار، خىتايچە ئېلىۋەردىم. پەندىلار ساندۇقىنىڭ سىرلىق مۇناسىۋىتى بارمۇ؟ گاۋ ۋېنگۇي ئىچكى سىرلارنى بىراقلا پاش قىلدى. ماۋزۇلۇق تور فىلىمى 2-ئاينىڭ 21-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. بۇ فىلىمنىڭ ئاپتورى KO3316، يەنى ئىككىنچى مەنىدە بۇ فىلىمنىڭ ئاپتورى گاۋ ۋېنگۇي. خەۋەر مۇنداق باشلاندى: مەن ئاشۇنى توختىتىپ، كۆچۈرۈپ، توختىتىپ، تەرجىمە قىلىپ، مۇشۇنداق ئىشلەپ چىقتىم. بۇنى بىر كېچىدە ۋەتەنداشلار سۆزلەۋاتقان سۆز، لېكىن يېزىق بار، خىتايچە يېزىق ئېكراندا چىقىپ تۇرىدۇ. مەن توختىتىپ تۇرۇپ تەرجىمە قىلدىم، تولۇق ئەمەس، بەلكى قىسقارتىپ تەرجىمە قىلىندى دېسەم بولىدۇ. بۈگۈن گاۋ ۋېنگۇي سۆزلەيدىغان سۆزنى ئېسىڭدە تۇتۇۋال. باشلىنىشى. كومپارتىيەنىڭ بارلىق ئەزالىرى، بۇ سۆزنى ئېسىڭدە تۇتۇۋال. ۋۇخەن تەجرىبىخانىسىغا ئىشىكتىن كىرىش بىلەنلا تامغا چاپلانغان ياكى يېزىلغان ئىنتايىن مۇھىم بىر ماۋزۇ كۆزۈڭگە چېلىقىدۇ. سەن بۇ تەجرىبىخانىغا كىرگەن چېغىڭدا پەندۇلار ساندۇقىغا كىرىپ كەلگەن بولىسەن دەپ يېزىلغان. سەن بۇ تەجرىبىخانىغا كىرگەن چېغىڭدا پەندۇلار ساندۇقىغا كىرىپ كەلگەن بولىسەن دەپ يېزىلغان. كۆپچىلىك بۇ ۋۇخەن تەجرىبىخانىسىنىڭ ئىمارەت چېرتيوژىنى كىم سىزغان؟ قۇرۇلۇشنى كىم سالغان؟ قۇرۇلۇشنى لايىھەلىگەن كىشى كىم؟ بۈيۈك ئىراد تور بېتى فرانسىيەنىڭ خىرىس تور بېتىدىن ئېلىپ مۇنداق كۆرسەت. فرانسىيە مەتبۇئاتلىرى مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگو فرانسىيە ۋۇخەن يۇقۇملۇق ۋىرۇس تەجرىبىخانىسى P4 ھەمكارلىق تۈرى نېمىشقا مۇنازىرە قوزغايدۇ؟ 2020-يىل 1-ئاينىڭ 20-كۈنى. ئاپتورى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى. ماقالە مۇنداق باشلاندى: يېڭى تىپلىق تاجىسىمان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى پۈتۈن جۇڭگوغا يامرىدى. دەل ھازىر چەت ئەللەردە شىددەت بىلەن تارقىلىۋاتىدۇ. فرانسىيەنىڭ خىرىس تور بېتى جۇڭگو بىلەن فرانسىيە ئوتتۇرىسىدىكى خەتەرلىك مۇناسىۋەت ماۋزۇلۇق كىتابىدا، دىققەت ۋەتەنداش، پۈتۈن جۇڭگوغا يامرىدى. جۇڭگو بىلەن فرانسىيە ئوتتۇرىسىدىكى خەتەرلىك مۇناسىۋەت ماۋزۇلۇق كىتابىدا، فرانسىيەنىڭ خىرىس تور بېتى ماۋزۇلۇق كىتابىدا جۇڭگو بىلەن فرانسىيە بىرلىشىپ P4 يۇقۇملۇق ۋىرۇس تەجرىبىخانىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. بۇ تور بېتى يەنە ۋۇخەن تەجرىبىخانىسى ئاشكارىلىدى. بۇ تور يەنە ۋۇخەن تەجرىبىخانىسى، فرانسىيەنىڭ مېلىئەي لىئاڭ، تەرجىمە قىلالمىدىم شەھەرلەرنىڭ ئىسمىنى، دېگەن شەھەرلەرگە قۇرۇلغان، شۇ يەردە تەسىس قىلىنغان P4 تەجرىبىخانىسى، ساندۇق ئىچىدىكى ساندۇق تەجرىبىخانىسى ئاساسىدا جۇڭگو ۋۇخەندە قۇرۇلغان تەجرىبىخانىدۇر. بۈگۈن ۋۇخەندىكى تەجرىبىخانا بىيوخىمىيەلىك تەجرىبىخانىسى. ئەينى ۋاقىتتا فرانسىيەدە قۇرۇلغان تەجرىبىخانىدۇر. دىققەت ۋەتەنداش! جۇڭگو مەتبۇئاتلىرى بۇ تەجرىبىخانىنى بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىنىڭ ئۈلگىسى دەپ تەسۋىرلىگەن. بۈگۈن ۋۇخەن P4 تەجرىبىخانىسى جۇڭگودا تۇيۇقسىز پارتلاپ چىققان ۋۇخەن ۋىرۇسىنىڭ تارقالغان جايىدۇر. تەكرارلايمەن، ۋەتەندىشىم. P4 تەجرىبىخانىسى ساندۇق ئىچىدىكى ساندۇق تەجرىبىخانىسى ئاساسىدا جۇڭگو ۋۇخەندە قۇرۇلغان تەجرىبىخانىدۇر. جۇڭگو مەتبۇئاتلىرى بۇ تەجرىبىخانىنى بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىنىڭ ئۈلگىسى دەپ تەسۋىرلىگەن. بۈگۈن ۋۇخەن P4 تەجرىبىخانىسى جۇڭگودا تۇيۇقسىز پارتلاپ چىققان ۋۇخەن ۋىرۇسىنىڭ تارقالغان جايىدۇر. ناھايىتى شىددەتلىك، يۇقۇملۇق، ناھايىتى شىددەتلىك، يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيى ساقلاۋاتقان جاي بۇ تەجرىبىخانا. شۇنداقلا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ناھايىتى ئۆتكۈر يۇقۇملۇق ۋىرۇسنى تەكشۈرۈپ پايدىلىنىدىغان تەجرىبىخانىسىدۇر. كۆردىڭىزمۇ؟ فرانسىيە، دۇنيا سەھىيە تەشكىلاتى. 2003-يىلنىڭ ئاۋۋالقى يېرىمىدا جۇڭگو پەنلەر ئاكادېمىيەسى فرانسىيەدە تۆتىنچى دەرىجىلىك يۇقۇملۇق كېسەل مەنبىيى P4 تەجرىبىخانىسىنى سېتىپ ئالغانلىقىنى ئېلان قىلدى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. دېمەك، بۇ تەجرىبىخانىنى جۇڭگو ھۆكۈمىتى 2003-يىلى فرانسىيەدىن سېتىپ ئالدى. بۇ تەجرىبىخانا يەر شارى بويىچە ئەڭ خەتەرلىك يۇقۇملۇق ۋىرۇسنى ساقلايدۇ، دېدى. شۇ چاغدا فرانسىيەدە مۇتەخەسسىسلەر جۇڭگو تەرەپ فرانسىيە تەمىنلىگەن تېخنىكىدىن پايدىلىنىپ، خىمىيەلىك ھەربىي قوراللارنى ياسايدۇ دەپ ئەنسىرىدى. بۇ يەردە ئىككى دۆلەت، ئىككى مىللەتكە تەئەللۇق بىرلا نەرسە بار. نېمە؟ ئەخلاق. مەيلى فرانسىيە كەشىپ قىپتۇ، ئىجاد قىپتۇ دەيلى. ئەخلاق ئۇ تىزگىنلەپتۇ. توسۇپ ئالالايدۇ. بۈگۈن بۇ جۇڭگودا قويۇۋېتىلدى. فرانسىيە دۆلەتلىك تاشقىرى دۇنياغا بىخەتەرلىك باش ئىدارىسى ھەم مۇنداق كۆرسەتتى. بۇ بىر ئورگاننىڭ ئىسمى ئىكەن، فرانسىيە دۆلەتلىك تاشقىرى دۇنياغا بىخەتەرلىك باش ئىدارىسى ھەم مۇنداق كۆرسەتتى. بۇ تەجرىبىخانىنىڭ قۇرۇلۇشىغا ئەسلىدە فرانسىيە لىئاڭدىكى بىر يۈرۈش قۇرۇلۇش لايىھەلەش ئورنى، RTV، مەسئۇل بولىدۇ دەپ كۆرسەتتى. لېكىن 2005-يىلى جۇڭگو ئالاقىدار تەرەپ ۋۇخەن شۇ يەردىكى لايىھەلەش ئورنىنى تاللاپ ئالدى. جۇڭيۈەن خەلقئارا قۇرۇلۇش چەكلىك شىركىتى تەجرىبىخانىنى قۇرۇپ چىقتى. جۇڭگو خەلقئارالاشقان جۇڭيۈەن تەجرىبىخانىسىنى قۇرۇپ چىقتى. فرانسىيە بىخەتەرلىك بۆلۈملىرىنىڭ تەكشۈرۈشلىرىگە ئاساسلانغاندا، IPPR تەجرىبىخانىسىنىڭ جۇڭگو ئازادلىق ئارمىيەسى بىلەن زىچ مۇناسىۋىتى بار. يەنى جۇڭگو ماشىنىسازلىق ئۈسكۈنىلىرى باش شىركىتى، CMEC. بۇ ئورگانلار ئاللىقاچان ئامېرىكا جۇڭياڭ چىڭباۋجۈ، خىتايچە، ئاخبارات ئىدارىسىنىڭ قارا تىزىملىكىگە تىزىملانغان. مەيلى جۇڭگودا قۇرۇلغىنى بولسۇن، مەيلى فرانسىيەدە قۇرۇلغىنى بولسۇن، بۇ ئورگانلار ئاللىقاچان ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ قارا تىزىملىكىگە تىزىملانغان. خەلقئارا گۇرۇھى، جۇڭگو جۇڭيۈەن، IPPR قاتارلىق شىركەتلەر قارا تىزىملىككە تىزىملانغان. جۇڭگو كومپارتىيەسى بىيوخىمىيەلىك قوراللار ئۇرۇشى قىلدىمۇ؟ ۋۇخەن ئۆپكە ياللۇغىنىڭ ئىچكى پەردىسى قاتارلىق لوزۇنكىلار ئېكراندا پەيدا بولدى. مەن تەرجىمە قىلىۋاتقاندا ئاستىدىكىلەر ئېكراندا پەيدا بولدى. ۋۇخەن تەجرىبىخانىسى كىم قوغدايدۇ؟ گاۋ ۋېنگۇي سوئال قويدى. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى باش شتابى. ئالا، قايسى دەرىجىلىك ئىكەن، ۋەتەنداش؟ ۋۇخەندىكى تەجرىبىخانا قايسى دەرىجىلىك ئىكەن، شۇنىڭدىن بىلىۋېلىڭ. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى باش شتابى بۇ تەجرىبىخانىنى قوغدايدۇ. بۇ تەجرىبىخانا 6 مىليارد دوللار خەجلەپ قۇرۇلغان دەيدۇ گاۋ ۋېنگۇي. 303، 106 ئازادلىق ئارمىيەنىڭ نومۇرى. ھەممىسى مۇشۇ تەجرىبىخانا بىلەن شۇغۇللىنىدىغان ئازادلىق ئارمىيە قىسىملىرىدۇر. بۇ تەجرىبىخانىدا ئىشلەيدىغانلار ھەممىسى باينىڭ بالىلىرى. يەنى جۇڭگوچە ئاقسۆڭەكلەر. تەبىئىي پەيدا بولغان ئەمەس ۋىرۇس دەيدۇ گاۋ ۋېنگۇي. ئادەملەر ياساپ چىققان ۋىرۇس دەيدۇ گاۋ ۋېنگۇي. 12-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ بۇ تەجرىبىخانا توغرىسىدا گەپلەر چىقتى. 1-ئاينىڭ 4-، 8-كۈنلىرى دەيدۇ گاۋ ۋېنگۇي، جۇڭگو ھۆكۈمىتى پۈتۈن مەملىكەت بويىچە تور بەتلىرىنى قاتتىق قامال قىلىشنى كۈچەيتتى. بۇ خەۋەرنىڭ چىقىشى بىلەنلا قاتتىق قامال قىلىشنى كۈچەيتتى، دەيدۇ ۋەتەنداش.